خب درود و سلام و احترامات مردم مبارز مخلص خوش آمدین با هفت استودیوی خادم خلق. امیدوارم که خوب صحت سلامت سربلند و خانواده‌ام هستین. نگید معلوم بوده نشورید. چرخ فلک یعنی که بزرگ من رحم درست شد. میگن که چرخ فلک مرا به چنگ آوردی. نخویت تو مرا به راه آوردی. چرخ فلک بزرگ دوستای عزیزم منظرت از شما استای رای بزیب در اومدم یکی سلوچای نبارم میگم چرخ فلک مرا با چنگ آورد نخویت مرا با این راه آوردی. اگه تمه رفتی میشید کشی بابایی تو اومدی گفتم نه. خلاص دوستای عزیزم امروزه صحبت چرخ فلک و در باره شور برادرایی که دزدیده شدن، شور برادرایی که بگیم کشته شدن، شور برادرایی که و امروز هم برادر میبینیم نسیم شریف که تا حال ناپدید است، یعنی که نامعلوم، یعنی درک از اون نیست در کجا هست کدام حال داره. در همین مسئله گفتیم که یک کم ترکک نچی کنیم صحبت کنیم اون فکر نظر خودمونه. دزدیدن بردن و کشتن، خلاص زندان کردن، همه چی را بگیم انا روا دیدن. اما همه وقت و همیشه به جواب بگیم این چیزا موند. همه چیزا به چی موند؟ به جواب موند، یعنی سوال های به جواب. واقعا من چندین بار گفتگیم و باز هم میگفتم که هر عمل اما عکس العمل خیچه باید بینه، هر یک رفتار باید بگیم همون جواب خیچه داشته باشه، یعنی که به جواب نبوده نباید مونه. و در این حالت برادرها جوابشون ما دموکراتیم، ما انا آزادی خواهیم، ما کارهایی بگیم که ناقانونی دست نمیزنیم. خلاص هم خیلی همین جوابا همین چیزا بگیم دویمو همین گپ بود. و امروز هم بازم بگیم که تکرارن همین گپ بگیم که دیگر عوض شدگی نیست، یعنی اگه چی تغییر یافتگی نیست. مسئله باز هم سر همه میوید. باز هم میگن که ما دموکراتیک بچه تا دیونهی ما میگن که باز هم که ما دموکراتیک که آدماییم آدمای دموکراتی ما
ما اصلا خیلی کارا را بگیم که اگون جنایت نمیکنیم، ما در دنیا دکازت میکنیم که ما آدمای خوبیم، گنده نیستیم. گفتگی خیلی بگیم همه خیلی جواب ها میشود. در همین مسئله یک دیگه گفتنی هست. یک زمان یک کینو دیده بودم، کینو کلیپ بگیم هم میشود. در داخل زندان مسلمان ها را میزنن، نمازخونی نمیمونن. فکر کنم که کینوی ترکی بود، همخه کینو کلیپی ترکی بود و ایو را میپرونن، میزنن. یا تاشا میزنه، ای صف میغلطونه، میبرونه. دو تاشا میزنه، ایو صف وایران نمیکنن، نموزه نمیبرن که اینجا باید امو روز وایران نشوده و با الله با پروردگار کردستگی روز باید وایران نشوده. امو کپیدن در کرده، صفا کپیدن در کرده. نه که بار دا بگیم یک هم صفیت هم دینیت مسلمانیت را چهار کسا اومده ای صف میبرونن، میزنن، میکشن، میغلطونن، میپرونن. با امام ای پیش الله اکبر گفته میمونه، بلند کرده که یه طرف میگده. با دیمشا میزنن، میغلطونه ای صف. با ملو میگه الله اکبر، صف وایرون نکنین، میگه بیستین. بعد گاز میپرتوین ای چشموشون او رختی اکی اینو فکر کنم صادق بدنشون نشون میتن، نه در خدا صادق بدنشون نشون میتن. خلاص ما میگم بچه شما را کافر میگین ده میو بری ملت. همینجا را اول دگاوری چه نکردیم خطی مردم باید دگاوری چه کده بگیریم. من همینجا شا سوال میگم پورا میگم شما ما را کافر نگیم. من را پروتیف خدا نگفتیستم، پروتیف دین نگفتیستم، پروتیف اخمقا گفتیستم. میگم با انسانی که اخمق است همه دا باید برا برسده. بعد gaz vayroş dege guftiam gapamit gaz padvadit kadistay bratishko yago tavsiya savet dudan buyurishinaga baroy gaz. Xulas Allohu akbar mega balo boya tash g'alti draft ham tabgim ya ta zatstan g'altundistan ham kino klip da megunda که در دوران ترماک هم صادق قمت ایستادگی آخرون باید بیان نوبت ملا میشود. همین ملا گفت که همون گپا همون نه همه ای سجده سر شمه برداره که همین یک قندوق که افتماد میخره برد نه سجده میره و دیگه نمی برداره تا میخره تو نوبت ملا اومدن هم قفا زده اومدن میگیرن اینو بچه الله اکبر میگه خلاص در چی صادق هم. بعد بعضی عکسایی را میبینم که در همون داخل آب تو اینمی جرا مردم درون آب دای نماز خوندستند، یعنی که وقتی نماز وایران نکردستند بسیار صادق خنده در همین دین بسیار صادق خند. همین چیزا رو خیلی همین چیزا رو میبینم و بگیم بعضا سوال ها در سر میاد. تو مردن تو شتا خوردن هم مایچی در روزی میشونن تا میستن گویا که او صادق هم به خدا. انسانی که به خدا صادق است که یک آدمی یا برای دین خدا دست درازی میکنه یا یک آدمی یا برای بگیم که
газ настидана вайрон кардист. Яне ки бояд одам отвечат кунада дар ҳамон чиз. мутаассифона вақте ки мо мебинем вақте омадааст дар саф зада истодан одаморо ва хомӯшан дигаро ин садоқат ба худо нест. Аз нигоҳи ман шахсан мо мегӯм ин садоқат ба худо нест. буридани намоз аз барда мурдани як мусалмон агар буридани намоз яъне ки агар дар ҳолати пеши як мусалмони дигата 4 кас кофир омада задиста боша номусалмон задиста боша киштеста боша ва дар ҳолат намоз та набрево ки яъне ки агар биреди худотро дузахӣ кунаву худотро дар ҳолат санҷиш кардиста боша пас ба худо мусалмони дурӯғ аст. Просто ай тарса наҷм бидисти айҷод ки мара мезанад не ки серавно мезанад серавно мезанад просто и тарса ин знакои тарса баъзиҳо аз тарса мусалмон мешаванд баъд мега ман насиҳат мекунам ку баъзан ҳолато ва мега хос барои аллоҳ барои хотири худо ман туро дӯст медорам. ин калимаҳо ҳама дурӯғ ҳастанд. калимаҳо дурӯғанд барои моро бисёр фаҳм кардагӣ ҳастанд ва бигем хусусан нами домулаҳои мо мегана подшо сояи худо аст мегана хеластай амира аз киҷо гирифтин оварден кадом ҳадисда кадом ояда ами аст ва ки намира перевод кардагӣ аст бигирем биёрен ами чиза на самом деле пайдо кунен амира. ман мехоҳам инамира шумода исбот кунам ки инами чиз бигем ки дохил кардаги намира кадом инамира овардаги аст ин калимоти дурӯғ аст. агар ами оят ҳам боша дурӯғ аст дигар чиз ҳам боша ҳадис ҳам боша дурӯғ аст. инами ҳадис бофта шудааст. медонем барои чӣ? барое ки аввалин бор фиръавна барои управлят кардани таърихша бибинем дами историкоро бибинем чӣ мегӯям. ира бо историки мусалмон навиштагӣ нест. як историки ки умуман бигем як историки вообще ягон дахолат ба ягон дин надорад атеист навиштагӣ яъне ки аввалин бор барои кулли мардума бигем ки чизи римли ҳам фаровон бигем ки таслим кунанд барои ӯ бигем ки намояндаи худо дар замин яъне сояи худо дар замин имрӯза тоҷикистони мо перевод шудан мешавад намояндаи худо дар замин бигем ки унвон дода буданд. аввалин чиз ҳамин унвона ҳамина баъд чӣ кардан гуфтанд ки перевод кардан баъд овардан зур кор карда ин чиз тамоми ҳамон чизо таслим шудагӣ ҳастанд дар фиръавн бовар кунед. баъди ҳамин унвона додан яъне намояндаи худо дар замин сояи худо дар замин дигар тамоми ҳамон бигем ки ашриқи машриқ замину ашриқ замин таслим шудагӣ аст дар фиръавн ва ин чиза мутаассифона то имрӯза сарбаландона хушбахтонаву сарбаландона ин чиза бигем чӣ кор мекунанд ана истифода мебаранд дар муллоҳои мо ва иро овардан дар дини мусалмонӣ ҳам амира дохил кардан. ин калимае ки дар фиръавн истифода бурдаги аст сояи худо дар замин ин калима дар фиръавн придумат карда ёфтагира имрӯз наву калимаро домулаҳои мо меоранд мегӯянд ки мисол подшо сояи худо ҳаст. биёрем ба мара пайдо кунем биёрем исбот кунем ҳамин калимаро дар куҷои қуръон омадаги аст ки подшо сояи худо мешавад дар замин. як бандаро ба худо баробар кардан дар куҷо омадаги аст. пас бовар кунем вақте ки шумо ин калимаро мегӯед аз ҳамон нигоҳи мусалмонӣ ки ғирт кофире падаралато шумо ба худо ғирт кофире ҳам ғирт ҳам ҷирт ҳам пирт ҳам тирт кофире ҳамат кадоме ки ҳамин калимаро истифода мебаред ва боварӣ дар ҳамин калима доред ки подшо сояи худое. агар гарчанд гуфт ки ҳамон гапо мусулмонтарин инсон боша яъне сарчай сажда намебардоштаги инсон ва тамоми хунош имон боша ӯ инсона хунаш имон боша дар ҷои хун имон то бихӯра дар дурунаш ӯ агар подшо яке правител боша ӯ сояи худо шуда наметавонад. ӯ ҳеҷ вақт
نماینده خدا در زمین شیده نمیکنه. همین کلمه گنده دروغ است. یعنی که این کلمه در فرعون بودگی است و این کلمه رو آوردن نمی تو دادن ها بگی بچه پوچو سویای خدا است، پوچو سویای خدا است. دیگه که ما هم گنده باید مثل مدت سختیم که میریم باید گرفته الله و بالله و تعالی پوچو سویای خدا است. همین چیزی را ندانی، همین بگیم مومن همون چیزی را که ندانی کرکرونه برای که هم تری میشنیم داریم. واقعا ما از زمان شاید هم رنگی شما بودم همون کرکرونه میرفتم هر جا همه خدمه هرچی دانو میگرفتم. وقتا بعد از فهمیدن که بعضی خدم بعضی وقتا خدم ایزا میکشم که بعضی انسانو دا بعضی گپا را گفتن دادن. یعنی که به یگان معلومات همه هوایی میخستم همه هر میگفتم کیم که جدا شنویده گپا که میومدم گپ میزدم. خلاص همین چیزها را دیگر انسان ها ساختن در داخل بگیم مسلمان ها جاری کردن تا که مسلمان ها را همیتا استوستا ضعیف کنن. اگر یگان مسلمان برای بگیم که یک تحقیر شدن توهین شدن خاموش نمیسته، اصلا خاموش نمیسته، عادت خاموش ایستادن نداره. امروز هم ترس برای مردم هزارها اپرودن نشیدگی است. همون ترس ها بسیار خودشون اپرودت میکنن. ما دموکراتی میگن، بعد میگن باز ما دیگه چیه، ما دیگه چیه. همین دنیا را میدونی چی است؟ همین دنیا یا برآمدی یا برمیره. دیستیویتی نه دنیای مبارزه است، دنیای رقابت است، دنیای زور است. همین رخ کشیدی که با پراودانی میکوی وقت بعد نوید میکنی، بعد جالب میکنی، بعد وقت یگان حدیث پریدومت میکنی، یگان آیه پریدومت میکنی وقت تو که بگیم که همون خطا کارو چیز پاسد که من از اپرافکا کنم برای چکو شیرای ناری بابی خندوتون افزانید. تشکر برای تماشا و تشکر برای دستگیریتون. زرانی گفت که هم گفت پبلگا دارید کدر کرمانم با قرضدار نشم. خلاص فهمیدید؟ یعنی هم خیلی بگیم انسان ها برای خود اپرودانی پریدومت میکنن. یعنی میکوند اپرودانی که چه خدمون اپرودت کنیم. بعد میگه خداوند در قرآن گفتگی است که نیتری کدن در کار است. خب در لوبوی پلاژین خداوند یا چی گفتگی هست، یعنی که جای اومد یک قدرت پیدا شد خداوند گفتگی بزا گفتگی، یک قدرت پیدا نکردی خداوند گفتگی صبر که طاقت که گفتگی. خلاص همه چی در پراودن است ده اینام خداوند نیکی را بسیار شب و خلق خودش گفتگی ساختگی است. امروز میشنویم که برادر نسیم جان در احوال است، یعنی که نیست، در یک دوست است، برادر است و باز هم داریم و بگیم که یگان حدیثه یگان آیه گفته استیم که تو که خودمون اپرودت کنیم خیش نبودن دوزی با دموکراتی اپرودت کردیم که در ملک بیگانه ما جنایت کنیم. ما را بعد خوین میگن و بعد جنایتکار میگن. رحمان فا اپرودت میکنیم و چشا برای رحمان فا اپرودت کردن در کور است. هم تروریست گفت значит که کردن در کور است. همون کور یگان گرم که زدنی خود زدن در کار نیست. همو یک آدم یا شپلاق بزن هیچ نگفت دتا میزنی، هیچ نگفت ستا میزنی. همه خلاص همه یا آدم یا شپلاق بزن یک مشت دیگه بگردونه بزند که حیات دوری دیگه او را نمیرسی. همه رحمان فا باید ما یک مشت بزنیم کنکریت نه بیره شای چه بیره شای گودک شای همین نزدیکترین شای افته باید گفتی همو گپو یا تشه برداشتن در کار. او حالت داون آدم که رگای کنش میجیم باید چوستود میکنن که بسکی سغرا میکنن ای کارا پخری نه همین چرا اونا میبرن توخی همین یه سال دیگه زیوتی میگریزی یه سال بعد پا میبرن در همونجا پا میبرن تای مردن میبرن تای شتا میبرن تای عذاب میبرن ولی ما عذاب میکشی. همین یه سال دیرتر میره یا 2 سال دیرتر ایده بیام یه سال پیشترک 2 سال پیشترک بخیده گفتی همون گپو همون
در تدونای پاش میکند بکن یا جزی کناو ابراکادابراکا سوف بگو یا کار بکه کردنی باشی دیگر که بگیم که سلیش کن بالابولی کده گشتنم دیگر چریز چوری بچیده دیگر هم مردم همین مردم نیخ خویه نیکگده نمیکنه انقلابی را ما نمیهازی توچکا میگم تو شما دا مردم نمیکنه ای کار کردنی میکردگی آدم هم چند آدم است میزنی میگیری ولسته دلشی گفتی هم گپو کرنای سرنای خطه می نوازی نمیکنی با امیدی مردم با امیدی تای هم تا بگیم که میگردیم یا دیگر دا با امید چیده خونه تونو بود باشه ما زپرفکه کنم گاز ندارم